بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين وبعد. لدي اليوم إن شاء الله بعد غيبة خفيفة بإذن الله. كنت أفكر في كيفية ترجمة الأفعال الأزمنة المركبة وكيف يمكن ترجمتها في بعض الجمل العلمية، فرأيت أن أقترح الجملة الموالية، وهي بسم الله: عندما كنت قد بدأت التجربة انفجر في وجهي الإناء الذي كنت أحضر به الهيدروجين. هذا ما حدث ذات يوم. إذن سطرت على الفعل كنت قد بدأت. كنت قد بدأت كان فعل ماض، قد مع بدأ فعل ماض تبين أن الفعل تحقق في الماضي، وكان يسبق الحدث يسبق حدثا آخر في الماضي أيضا. انفجر كذلك هي فعل ماض، بمعنى الزمن الأول المركب اللي كنسميوه لو طون كومبوزي، الزمن المركب لو بلوس كو بارفي هو المقابل ديال كان قد فعل. كنت قد فعلت، دونك كنت قد بدأت، وترجمته ستكون بالفرنسية لو بلوس كو بارفي. انفجر هي هو فعل ماضي، وهي لا بغينا نقولوا بالفرنسية une action qui est brusque, ou l'action qui est brusque est traduite par le passé simple. انفجر فعل في زمن الماضي، c'est une action qui est courte dans le passé. مقابلها يكون زمن le passé simple. كنت أحضر، كان زائد فعل مضارع، كان زائد فعل مضارع، كنت أفعل، ça se traduit par l'imparfait. زمن هو l'imparfait. كنت أحضر به الهيدروجين، وتعني أكسيون أو حدث في زمن ماضي يكون أطول. إذن الماضي انفجر passé simple action courte de le passé. كنت أحضر l'imparfait action dure dans le passé. كان قد فعل هو زمن مركب ويعني le plus que parfait. وترجمتها إليكم ترجمتها: lorsque j'avais commencé l'expérience, le récipient où je préparais, j'avais commencé هو le plus que parfait du verbe commencer, donc l'auxiliaire avoir à l'imparfait plus le participe passé. Ça fait que nous avons le plus que parfait. Le récipient où je préparais, الذي كنت أحضر به أعطانا ce qu'on appelle l'imparfait. Je préparais, AIS, l'imparfait, l'action qui est un peu longue dans le passé. L'hydrogène explosa. explosa c'est le verbe exploser انفجر في زمن قصير في الماضي، وهو brusque, une action qui est brusque، زمن قصير ومفاجئ. explosa c'est le verbe exploser au passé simple. Sur mon visage, c'est ce qui s'est passé un matin. هذا ما حدث ذات صباح. C'est ce qui s'est passé un matin. C'est passé, c'est le passé composé du verbe passer avec l'auxiliaire être, et c'est un verbe pronominal se passer. إذن تكملة للاقتراح الذي كنت بدأت تفسيره: كنت قد أخذت j'avais pris، كنت قد وضعت، يعني نغض النظر عن فيه باش حتى نعطي أهمية للزمن أكثر. كنت قد وضعت j'avais posé، كنت قد زرعت j'avais semé، كنت قد أصبحت j'étais devenu. لاحظوا هنا تغير ce qu'on appelle الفعل المساعد اللي هو l'auxiliaire être. كانت قد تكونت، il était devenu، il était constitué، il était constitué. c'est le plus que parfait. حين تكون القاعدة تضم كان
زائد قد زائد فعل في الماضي سي بلوس كو بارفي. وهنا بالنسبة للفرنسية les verbes dépendent de leurs auxiliaires, que ce soit le verbe d'être ou le verbe avoir. أما القاعدة الأخرى فهي كان سأكون قد فعلت. سأكون قد فعلت سين زائد كان زائد قد زائد فعل ماض. كان فعل ناقص يعني le verbe défectif. سين تعني le futur. قد فعل. حين أجمع هذه الأجزاء من العبارة سأكون قد قربت. j'aurai rapproché. هذا مثال. j'aurai rapproché. Donc le futur antérieur, c'est une action qui se déroule dans le futur mais qui précède d'autres actions التي تسبق حدثا آخر ونسميه المستقبل السابق. المستقبل السابق. هذا فقط اقتراح أتمنى يكون قد أفاد البعض أو الكثير. الآن إن شاء الله لدينا جملة أخرى كذلك تعتبر مهمة في استعمالات الأزمنة المركبة. ce sont les temps composés. عندما ستكونون قد انتهيتم. ستكون قد فعلت. إذا قد زائد ماضي وقل منها سين مع كان. هذا يعني مستقبلي. c'est le futur antérieur. عندما ستكونون قد انتهيتم من حساب مميزة دلتا المعادلة من الدرجة الثانية. ستحسبون أو ستحسبون جذري هذه المعادلة. كاين إشكال ديال المعاني في اللغة العربية حين نقوم بكسر حرف من فعل فاعل أو ضمه فعل أو فتحه فعل فغالبية المعاني تتغير. هنا يتعلق الأمر هنا بحسب حسب حسب إلى آخره. فالمعنى يتغير تماما بفعل تغيير حركة من الحركات. إذا هنا الحساب نقول نحسب. أما نحسب فمعناها نظن. إذا قلنا عندما ستكونون قد انتهيتم هذا نقوم بالترجمة ديالو le futur antérieur. C'est-à-dire dans le futur il y a une action qui se fait avant une autre. المعادلة من درجتين. ستحسبون vous calculerez. donc هنا le futur simple غيعطيني هنا le futur simple. ça زائد فعل مضارع يعطينا le futur مستقبل هذه المعادلة. وسنرى ترجمة إن شاء الله. lorsque vous aurez terminé هنايا تنعملو avoir اللي هو في الفيتور simple l'auxiliaire avec le participe passé. donc avoir au futur simple plus le participe passé vous aurez terminé, ça donne ce qu'on appelle le futur antérieur. المستقبل السابق. المستقبل السابق يعني يسبق حدثا أيضا هو في المستقبل ويأتي بعده. donc lorsque vous aurez terminé de calculer le déterminant delta d'une équation du second degré vous calculerez. ستحسبون. إذن هذا سين زائد فعل مضارع يعني futur simple. c'est une action qui se fait dans le futur mais qui arrive après l'autre qui lui est antérieure. التي تسبقها. les deux racines de cette équation. lorsque vous aurez terminé de calculer le déterminant delta d'une équation du second degré, vous calculerez les deux racines d'une équation. عندما ستكونون قد انتهيتم من حساب مميزة دلتا المعادلة
بمعنى المميزات لمعادلتهما أو للمعادلة من الدرجة الثانية التي هي من دوزيام دوغري سكون أبيل سكون دوغري الدرجة الثانية. ستحسبون بمعنى الحدث الثاني هو أنك ستقوم بحساب جذري المعادلة. دونك قلنا لي دو راسين دو سيت إكواسيون. فنكون قد استخلصنا على أن كان مثلا كان قد أخذ كنت قد أخذت j'avais pris. Ce sont des verbes au plus que parfait. كنت قد وضعت فيه j'avais posé ou déposé. كنت قد زرعت فيه j'avais. إلا بغينا نعتبروا فيه ندخل في الترجمة نكونوا j'y avais posé. j'y avais فيه سي Y qui remplace le lieu. كنصبحوا بغينا نتكلموا غير على كنت قد فعلت j'avais fait. دونك خبر أكيد كان زائد قد التي تبين أن الفعل في الماضي هو مقرر وحقيقي. كان قد أصبح كانت قد تكونت. أصبح هنا تعني من أخوات كان quelque chose qui était devenu était construite قد تكونت était construite. J'avais ce qu'on appelle زراعة مثلا l'agriculture. On peut parler de sa traduction dans son contexte convenable. بينما سيكون قد فعل aura fait. سيكون قد فعل ستكون قد انتهيتم. vous aurez terminé. هذا هو المثال اللي خلينا من هنا. كان قد فعل في الماضي وكنت سأكون قد فعلت. هذا مثال حين سأكون قد قربت عود الثقاب. quand j'aurai rapproché l'allumette. سيحدث انفجار. سين زائد فعل مضارع ثاني le futur. cela provoquera une explosion ou bien une explosion fut تكون حدث كان وقع إلى آخره.